ولا بقش قرماية وقبني راماية ولا بقش عباري وقبني خلواري أطول يا والله صوت النور لاية صوت صبر القوات تعبين لاية تعبين لاية تعبين لاية ولا بقش قرماية وقبني راماية سبابر كمولكي انداج لابلي አታሊክ ልብደ አሸኮ ተሻለ ዘማሌ ይሄ ሆ ይሄ ሆ ባማተናቲ ብቴ ብራን ማስተለፊ ይሄ ሆ ያስ እናሙቀው አብረን ሰብሰብ ብለን ነው እዚህ ላይ ነው ጨዋታው አሁን